وعليڪم سلام. صاحب اسان جي موٽر سائيڪل چوري ٿي وئي آ. موٽر سائيڪل چوري ٿي وئي؟ صاحب ڏسو اسان کي ڳولرائي. موٽر سائيڪل چوري ٿي وئي؟ ها موٽر سائيڪل صاحب. ڪٿان چوري ٿي؟ صاحب. ڪڏهن چوري ٿي؟ ڇو چوري ٿي؟ ڇالاء چوري ٿي؟ صاحب دروازي جي اڳيان بيٺي اتان چوري ٿي گهٽي مان. دروازي جي اڳيان؟ ها. دروازي جو منهن ڪهڙي پاسي هو؟ منهن ڪهڙي پاسي دروازي جو؟ ڏکڻ جي طرف ڏکڻ. ڏکڻ. ڏکڻ جي طرف. دروازو ڀلا اندر پيو کلي يا ٻاهر پيو کلي؟ دروازو اندر کلندو آهي يا ٻاهر؟ صاحب دروازو ٻاهر پيو کلي. مون جڏهن هن کان پڇيو ته تو مون کي ڇو ٻڌايو؟ ها صاحب اندر کلندو آ. جڏهن هن مون کي ٻڌايو ته تون مون کي ڇو ٿو ٻڌائين؟ ها صاحب. ۽ گاڏي ڪٿان جي هئي؟ صاحب چائنا جي آ. چائنا جي؟ ها. چائنا ۾ تنهنجو چاچو رهي ٿو؟ نه. تنهنجو ڏاڏو ٿو رهي؟ نه. تنهنجو بابو ٿو رهي؟ نه نه. تون ڪٿي ٿو رهين؟ نواب شاهه ۾. نواب شاهه ڪٿي آ؟ نواب شاهه پاڪستان ۾. پاڪستان ۾. رهه پاڪستان ۾، شهر نواب شاهه ۾، ۽ گاڏي وري چائنا جو ڇو؟ ها ڇو؟ سستي آ نه انهيء جي ڪري. سستي آ؟ ها. سستي آ انهيء جي ڪري. ها صاحب. ٻڌاء ڀلا اهو چور ڪير آ؟ انهن جا نالا ڇا آهن؟ چور جي خبر ڪانهي. ڇو ڳالهايو؟ چورن جي صاحب خبر ڪانهي نه ڪا. هن ٻڌايو نه، تون ڇا لاء ٿو ٻڌائين؟ غلطي ٿي وئي صاحب. هاڻي هيئن ڪيو. ها. توهان لکان. لکان؟ ڇا لکندي صاحب؟ رپورٽ ۽ انهن جا توهان مون کي پئسا 2500. 2500؟ ها. اڙي توکي مان سڄي شهر ۾ ڳوليو آ تون هتي. پورو عملو منهنجو توکي ڳوليندو ٿو وتي. پري ٿي مان پوليس وارو آهيان پري ٿي. اڙي مان ڏاڙهي پيو ٺاهيان يا واش روم ۾ ويس تون منهنجي شرٽ پائي آيو آهين. تون ٿاڻي تي اچي هتي داداگيري ٿو ڪرين. اڙي شرٽ منهنجي پائي آهي هتي پوليس وارو ٿو سڏائين ماڻهن سان. ڪن ڏانهن ڦيڻا. پوليس وارو آهيان پوليس واري سان بدتميزي ٿا ڪيو. مسئلو ڇا آهي هي؟ اڙي بابا هي ته چريو آ گدو مون اسان کان ڇڏائي ڀڄي آيو آ. ها.